اما بعد، فاعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ نکیو تے بڑیو، السلام علیکم، شاد رہو تے آباد رہو۔ اج نا ولاگ وی جناب ایک بڑا دلچسپ ہے۔ راہ چ اچھنے ہوئے یکدم ہی تکیا تے آؤ پھر چلنے آں۔ اے اپنے لیلے آندے نے قربانی واسطے دمبے، تے انہاں کول پچھنے آں کتھوں آئے تے کیا طریقہ کار ہے تے کس طرح اے پالنے تے کس طرح بیچنے نے۔ آؤ پھر چلنے آں۔ یا قربانی والے دمبے۔ ماشاءاللہ جی، اے قربانی واسطے آئے نے، اللہ جانے کتھوں اے وپاری آئے نے۔ بڑے خوبصورت دمبے جی، قربانی نا سنت طریقہ اے دمبے نا ہی ہے۔ دمبے جناب، اے جناب کیڑی نسل ہے، انہاں کول پچھساں بھائیاں کولوں۔ اے بیٹھے ہوئے نے۔ تے اے جناب قربانی واسطے دمبے، ماشاءاللہ جی، ماشاءاللہ۔ قربانی دینے نا اصلی مشن جڑا نا، اے انہاں نا ثواب زیادہ دمبے نا ہی ہے۔ سنت ابراہیمی جڑا دمبا ہے، کیونکہ جلے انہاں حضرت اسماعیل علیہ السلام کی چھری پھیری سی تے اللہ نی طرفوں دمبا جڑا آیا سی، جڑا جانور آیا سی، او دمبا سی، ٹھیک ہے جی۔ لہذا جناب، اے تکو نا۔ السلام علیکم، کیا حال ہے؟ ماشاءاللہ جی، ماشاءاللہ۔ سارے پاس۔ اے لو جی، اے وپاری آئے، ماڑا خیال ہے۔ اے اپنا کتھوں آئے ہو؟ سرگودھا، سرگودھا۔ سرگودھے آئے جی۔ اے کیڑی نسل ہے؟ کرلی؟ اے کجلے نے۔ کجلے آ، کجلے لیلے جی، کجلے۔ ماشاءاللہ بڑا ثواب ہے انہاں نا، اور گوشت بڑا ذائقے والا ہونا۔ تے نسل بڑی نایاب ہے، ساڑے پاسے کونی۔ ساڑے پاسے کونی، ساڑے پاسے او پٹھان اچھنے نے دمبی والے لیلے۔ لیکن اے کجلے نے، کجلے نے بڑے خوبصورت اور بڑے کمال۔ تے ماشاءاللہ جی، تے اے جناب اس نی، اے جناب اسی، اے کنگھی شنگھی کرنے ہو انہاں نی؟ واہ جی واہ۔ میں آخاں اے جد کپنے ہو۔ اے لو جی۔ واہ، کیسا پیارا دمبا جی، ماشاءاللہ، سب سے خوبصورت ہے جی۔ اچھا، میں آخاں بھئی اے حجامت کرنے ہو انہاں نی، اے برشا نال صاف کرنے ہو جی۔ اے تکو جی، انہاں نی صفائی ہو رہی ہے کنگھے نال، برشے نال، کیونکہ انہاں نے جڑے جت ہے جڑی انہاں نی اُن ہے، او ڈنگ پڑنگی ہوئی ہونی ہے، منگنا شنگنا لگی ہونیاں۔ اے ڈرائی ہو رہے ہیں۔ اے ڈرائی ہو رہے ہیں جی، بھائی جناب، ماشاءاللہ، وپاری آئے نے سرگودھے ہوئے ہیں جی۔ کیا بات ہے جناب۔ ساڈی گڈی دی وچ آونی۔ گڈی جناب، اے تکو نا جی، گڈی آندی ہے نے، تے اے اتھے رہسو کوئی 2 مہینے؟ نہیں جی۔ وکی جاسن؟ اللہ دے حکم نال آ جی وک جاسن۔ اچھا؟ ہاں جی۔ اتھے رکھسو نے؟ ہاں جی، لوگ بڑے شوقین ہیں۔ شوقین، لوگ بڑے شوقین ہیں، بڑا ثواب ہے اور گوشت کھانے والا وی اسے نا ہونا۔ ہاں جی۔ تے ثواب زیادہ تر اسے نا ہی ہے۔ ویسے تے چلو مجبوریاں لوکاں نیاں۔ کراونا ہوندا 1000 روپے فی لیلے دا۔ لوکاں نیاں مجبوریاں نے کہ اتھے بیڑے شیڑے دینے ٹھیک ہے، نہ لبھے تاں، لیکن پہلی شرط ترجیح ہے کہ دمبا، دمبا سنت ہے، دمبے نا، ٹھیک ہے جی، سنت دمبا۔ تے جناب تکو نا، جناب اتھے نا کتنے آندے نے دمبے جی؟ کتنے نے؟ اے 20 نگ ہے۔ 20 نگ جی بھائی، تساں نے؟ جی؟ تہاڈے نے یا انہاں وپاریاں ساریاں نے؟ اے اپنے ہی ہیں۔ اپنے جی، اچھا، کیڑا وپاری ہے صحیح؟ آ بیٹھا ہے۔ اے بیٹھے آ جناب جی۔ اے چھوٹا۔ اے کاکا نکا، اے کاکا ہے؟ ہاں جی، اے کاکا ہے جی۔ واہ جی واہ۔ ہاں جی، بھائی جان، کیا حال ہے؟ السلام علیکم۔ ٹھیک ہو؟ سرگودھے آندے نے؟ کیڑا علاقہ سرگودھا؟ چک شک؟ لک موڑ جی، کجلے لیلے، ماشاءاللہ۔ تے سالے وچ ایہہ رکھے ہوئے، ایہہ بچانے ہو یا ایہہ کرنے ہو کہ ہور وی آئے نے؟ ہور وی آئے ویرے، پچھوں خرید کر کے اگاں بیچنے آں۔ پورا سال ایہی کم کرنے آں۔ خرید کر کے اس اپنے علاقے سرگودھے چوں خریدنے ہو؟ جی، سرگودھے خریدنے آں۔ اتھے میرپور پہلی دفعہ آئے ہو؟ نہیں جی، سن 15، 20 سال ہو گئے۔ اچھا، اچھا۔ اتھے آونے ہو تو فوراً وکی جانے نا جی۔ اجے ماشاءاللہ بڑی عیدی کی 5، 6 مہینے رہنے ہوسن۔ 6 مہینے۔ 6 مہینے۔ وڈی عیدی تک تیار ہو جاسن۔ ویسے بھی تے 3، 3 مہینے نے ہے نے۔ 4 مہینے، 5 مہینے۔ 4، 5 مہینے تے سالے نے ہو جاسن۔ سالے چ اگر ہمت ہے کسا بندے نی پالنے نی تے بہت بڑا ہو جاسی، من من، 1.5، 1.5 من ہو جاسی، ہیں جی؟ ویسے بھی 6 مہینے دا قربانی دا۔ تے 6 مہینے تے او تے پھر بہت ودھ جاسی، 7، 8 نا ہو جاسی، بڑی عیدی پر۔ ہو جاندا، 10 مہینے دا ہو جاسی۔ 10 مہینے نا، ماشاءاللہ۔ تے فی الحال انہاں نے کیا قیمت ہے؟ قیمت ہے جی 35,000، 40,000۔ تے جیڑا فل تیار ہو جائے، جیڑا فل تیار ہو جائے، قربانی نے قابل ہو جائے تے پھر؟ 80,000، 90,000، لاکھ روپے۔ 80، 90 ہزار۔ بڑی گل ہے جی، بڑی گل ہے۔ اپنے سارے ساڈے جی؟ تلے ساڈے استاد بیٹھے نے۔ کیڑے استاد ہے؟ استاد جی، استاد جی، تساں نا کیا ناں ہے؟ استاد قمر حسین۔ استاد قمر جی، تکو نا جی، اے ڈرائی کرنے نے۔ اے استاد قمر؟ استاد قمر حسین بربرا۔ بربرا؟ وہ کیا مطلب؟ بربرا لقب ہے استاد۔ اے چھوڑن کو۔ بہت پیار ہے بربرے نال۔ بربرا جی، ماشاءاللہ، تکو جی انہاں نا تخلص ہے، ماشاءاللہ، اے سرگودھے نی پارٹی ہے۔ تے انہاں نی زبانی اے ہے بھئی لیلے انشاءاللہ اک دو چواں دناں چ وکی جاسن، بلکہ اج ہی وکی جاسن۔ انشاءاللہ۔ جدوں لوکاں اطلاع ہوئی تے ماشاءاللہ لوک جناب ہتھوں ہتھ کنی جاسن۔ مڑی پھر ایسو؟ جی، انشاءاللہ۔ کتنے دناں بعد؟ تقریباً تین چار دیہاڑے بعد۔ تریاں چواں بعد۔ اتھا اک باوا ہور وی سی نا فیصل آباد والا، او بکرے آنا ہونا۔ عیدی پر بالکل قریب، عیدی تو چند دن پہلاں، چار دن پہلاں آنا تے او وی ویچی جانا، کیونکہ قیمت اس بالکل جائز رکھی ہونی ہے۔ تے او جناب نا، اچھا، انہاں نے کدے جت لائی چھوڑو تاں نہ سردی ہے، ہن نہیں، گرمی چ لانی پینی۔ گرمیاں چ لانے نا جت۔ تکو جی صفائی ہو رہی ہے، لیلے نی کٹنگ ہو رہی ہے، ماشاءاللہ جی، ماشاءاللہ، کیا بات ہے۔ ٹوٹل کتنے ناگ نا؟ ٹوٹل 16۔ 16 ناگ جی، انشاءاللہ کچھ دناں چ، بلکہ اج ہی وکی جاسن، بقول انہاں نے بھئی اج ہی جناب وکی جاسن۔ پھر آئندہ مطلب ہو سکنا 10 دیہاڑیاں بعد، چواں دیہاڑیاں بعد پھر آنساں۔ اچھی بات ہے جی، بڑی مہربانی، بڑا شکریہ۔ نمبر شمبر دے دیو انہاں نا۔ تے جناب تانوں نمبر میرا اس چینل نا ناں یاد رکھو، لائف ان کشمیر، لائف ان کشمیر 77۔ تے ٹھیک ہو گیا جی، بڑا ثواب نا کم ہے اے۔ اے جناب لیلے قربانی واسطے پالنے ہو تے ثواب تساں کی وی ملسی، جیڑا مطلب ہے قربانی قبول ہویا جس بندے نی۔ تے جناب لیلا شیلا پالنے آلے نی وی مطلب ہے کہ حصہ ہونا انشاءاللہ اللہ نے حکم نال ثواب وچ۔ تے جناب گڈی پوری آندی ہے ماشاءاللہ۔ تے جے رات رہنا پئی گیا تے پھر کیا کرسو؟ اے نال ہوٹل ہے جیڑا؟ نظارہ ہوٹل؟ ہاں، ٹھیک ہے نا، رہائش ویسے تے اتھے نہیں ہے۔ گڈی کھلنے نی جگہ بے شمار ہے۔ اور کوئی مطلب ہے، کوئی ساڑے لائق خدمت دسو جی۔ کوئی مجبوری، کوئی مطلب ہے اتھا تکلیف، کوئی مطلب اس طرح نا کوئی سلسلہ ہے تے دسو۔ کوئی رولا نہیں، کوئی ٹینشن نہیں نا۔ لوگ سارے اچھے جی، سارے۔ ہاں، بالکل۔ انشاءاللہ تہاڑے نال تعاون ہوسی۔ تے اگر تساں کی تجربہ اندازہ ہے بھئی اج وکی ویسے تو ہوئی سکنا وکی جان۔ کہ جیڑا جیڑا کوئی تکسی، اے روڈ ہے نا، روڈ ہے پر جیڑا تکسی، تے اے ہے بھئی چلو کھڑسی 6 مہینے جناب اس نی خدمت کرا تے من، ڈیڑھ من، 2، 2 من وی ہوئی جاسن۔ ٹھیک ہے جناب۔ استاد جی، تہاڑا کیا ناں ہے؟ عابد۔ عابد جی، اے استاد عابد نے، اے مالک اے نے۔ تے ٹھیک ہے جی، مہربانی، بہت شکریہ۔ ٹھیک ہے جی، اجازت دیو، اللہ نے حوالے۔ تے میرا چینل لائف ان کشمیر، اسی کی سبسکرائب کرو، شیئر بھی کرے، ویڈیو بہت اچھی آندے، تکیا بھی کرے، ٹھیک ہے جی؟ ٹھیک ہے، انشاءاللہ دیکھن گے جی، وعدہ کیتا انہاں نا۔ تے اے پھر آئندہ بھی آپشن تھا ساڑے اس میرپور علاقے چ نکا اے جناب، اے چوک ہے نظارہ ہوٹل نے کول۔ آئندہ بھی اے لیلے شیلے آنے کرسن، کجلے لیلے ماشاءاللہ جی۔ کٹنگ شٹنگ جی تھوڑی بنا۔ ہاں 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 جی، تکو کیسی کٹنگ ہو رہی ہے، کیا بات ہے جی، واہ واہ جی واہ۔ اے جنا تکو جی کٹنگ کرنا، اے نائی تے نہیں لگنے ہے کہ اس نی بڑی سوہنی کٹنگ، کیسی صفائی ہے یار، کیا بات ہے۔ کیڑا؟ اے نائی ہے؟ جی۔ صحیح گل ہے؟ جی۔ ہیں بھائی؟ استاد ہے، نہیں تو اندر۔ استاد، نہیں، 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 نائی نہیں، نائی فن ہے، نائی تے فن ہے تے۔ اے جناب ماشاءاللہ لیلے جی، اج ہی او ہتھوں ہتھ وکی جاسن۔ تے جناب دعا کرنے آں کہ بکن تے پھر اچھن تے پھر ملاقات ہوسی۔ پھر میں مطلب ہے نا، جدھر ایسو تے پھر میں دسیا ہے، ٹھیک ہے نا؟ لو جی جناب، بہترین کٹنگ ہو رہی ہے جناب، بڑی سوہنی صفائی ہے، تکو نا جی، کیا بات ہے، کیا بات ہے جناب۔